Bonsoir. Eh bien, ce soir, on va parler plafonnement des salaires. Rappelons que lors de la dernière journée, l'USMA et l'entente de Sétif avaient donné le la en s'arrêtant pendant 5 minutes de jouer pour protester contre le plafonnement des salaires. On s'attendait lors de la journée qui allait suivre, c'est-à-dire samedi pour le reste des matchs, que sur l'ensemble des stades, il y allait avoir un arrêt de 5 minutes. Il y a eu un arrêt sur 4 stades. Et puis dans la deuxième partie de l'émission, on parlera de l'équipe nationale qui quitte Alger, destination Genève, pour jouer contre l'Arménie. Pour parler plafonnement des salaires, celui qui est le porte-parole des capitaines d'équipe, Samir Zaoui, ancien international, joueur à l'AS Ochlef, capitaine de l'AS Ochlef. Samir Zaoui, bonsoir. Bonsoir Mamal, bonsoir auditeur. Et bien Salim Salhi de compétition, Rachid Abed du quotidien Liberté. Le plafonnement des salaires, 120 millions ou de centimes pour un international, 800 000 dinars pour un joueur non international. Vous protestez contre cette décision des clubs, rappelons-le, des présidents de clubs. La question, Samir Zaoui, est-ce que vous avez été associé à cette décision? Salam alaikum. Premièrement, Mamal, je suis l'organisateur du syndicat. C'est-à-dire, je prépare comment on fait, Inch'Allah, le syndicat. Je suis pas. Moi, j'ai dit que vous étiez porte-parole. Non, on a discuté peut-être 100 à 150 joueurs. Il me fait confiance pour organiser. Vous avez discuté, vous vous êtes rencontrés, vous vous êtes réunis, ou par téléphone. Comment ça s'est passé? Des fois, quand on profite les matchs, des fois par téléphone, on a discuté. Mais vous vous êtes jamais rencontrés tous ensemble? Jamais, bien sûr. D'accord. Ils m'ont fait confiance pour organiser syndicat. Actuellement, je fais des recherches avec des amis, comment on fait le syndicat, côté judiciaire. Alhamdoulilah, on a bien avancé في هذا الأخر. Pour كما قلت انت نسيت البلافون de salaire, non, انا صراو دي ماتش وين كاين دي جوار sont arrêtés 5 minutes. Le match تاعنا احنا شلف نهضروا كما يقول لك on parle كما يقول لك بالديمقراطيه. Le président plus l'entraîneur ils sont réunis les joueurs avant le match. ما قالوش ما ديروش لو ماتش حضروا لي جوار تاعنا باسكو اون 90% من لي جوار تاعنا يتوش با مان با هذا 120 مليون كاين ابارتير دو 600 ميل دينار وهبط قال لك احنا لي جوار اوني افيك لي جوار هذو مي حاجه واحده اون بارل با كو لو بلافون دو سالير اون بارل دو لا روتريت لا كاس لاسيرونس ميم. Pourquoi vous n'avez pas tout ça? On n'a pas ça. Vous avez votre carte FIFA, non? Jamais. Vous l'avez pas? Jamais. Peut-être il y a un seul club que l'ISMA ou quelques joueurs اللي يعرفوا شويه قانون يسون كما يقول لك راحوا لاكازورال وين ما نقولش شرعوا. Vous cotisez à la retraite ou pas? Non, ما عندناش. C'est-à-dire quand votre carrière va s'arrêter, de quoi vous allez vivre? واش qu'est-ce que tu as gagné? Ce que vous avez accumulé? Bien sûr, oui. Ou les économies que vous avez faites? Bien sûr, oui. Sinon, une fois le football terminé? La preuve, on vit les anciens joueurs. يدير لهم دي جيبيلي مش بهكرمهم دي جيبيلي باين لهم دراهم. La preuve, il y a plusieurs joueurs. Ils sont travaillés maintenant dans les parkings. هذا هو تشوف احنا البروبليم ça veut dire après le sport كما يقول لك تشوف باب مبلع باسكو لا بيبار دي جوار ما نقولش ما عرفوش كيف يجيروا لا كارير تاعهم. Ils sont jeunes وكذا. Samir Zaoui, avant de revenir sur je vais aller sur cette dernière journée avant de céder la parole à mes confrères. Ça a étonné le public. Sur des stades, il y a eu un arrêt, sur d'autres stades, non. Est-ce que vous ne pensez pas qu'en termes de communication sur l'extérieur, sur l'image, c'est un peu raté? Parce qu'on pensait que ça allait être sur tous les stades. Je parle de mon club. Mais parce que vous n'avez pas communiqué avec la presse, vous n'avez pas averti. On le savait qu'il allait avoir un arrêt de 5 minutes, mais finalement, ce n'était pas sur tous les stades. Alors, à partir de là, certains se sont dit, peut-être certains joueurs sont d'accord et d'autres sont contre. C'est pour ça que je vous pose la question. On a discuté entre nous, تفاهمنا كاع. Ça veut dire ما درناش صدير واحد قال في ليكيب كومبلي شوفوا اسكو لي جوار قابلين يديروها كاع لي جوار قابلين ما يفيق حتى واحد. ميم حنا في شلف كنا كاع قابلين كي جات لا رينيو هذيك ولي جوار هضروا قال لك حنا لا نديروا لا كراف هذه لازم ماشي غير البلافونمون باسكو حنا ما يتوشيناش بلافونمون. كاين دي جوار بزاف ما يلحقوش حتى قلت لك 600 ميل دينار بار موا. كاين حتى الجوار عندنا تاع 50 ميل دينار بار موا. قال لك نو حنا لا كاين صوالح بزاف يبروتيجيونا اكزومبل قال لا روترات الصوالح اللي قلت لك عليهم افون قال لك نروحوا مع هذه السانديكا مي ديروا كونتر واحد اخرين جيسبر كاين دي زيكيب وين هدوهم المسؤولين تاعهم ما يدخلوش يحوزوهم. هذه في جاسبر هكذا مي حنا ما درناش هذه صافي اون كراف والله هذه تفاهمنا كاع لي جوار باللي
بتي ميساج باللي راكم قصبتوا في حاجه ما دخلتوناش فيها ما شاورتناش حنا اللي زاكتوا نلعبوا واحد ما شاوركم. موا عيطوا قال واحد ما شاوركم. نو واحد ما شاورنا قال اكزومبل لايسو شلف هي حنا اللي جوار 25 قال خير واحد سي با الكابيتان قال خير واحد اللي يعرف يهضر اللي يعرف القانون قال هيا روح يعيطوا له لا فيدراسيون ولا اللي دارت هذا القانون قال روح راح نديروا هذه هذا حتى قانون سيتي اون ديسيزيون. نو احنا معليش احنا كما يقول لك يفهموا قال اكزومبل هذه الفائده تاعها وين رايحه حنا نورمال قال لي انتم اللي زاكت اللي تلعبوا في السطاد ندير لكم هاك ادروات اغوش نو احنا لازم اي بلاد هذه راهي جمهوريه جزائريه ديمقراطيه فيها الديمقراطيه فيها حقوق الانسان فيها كل شيء يمشوا نورمال قال حاجه اللي فيها الفائده الفوتبول الجيريان نعرفوها باللي تطور احنا رانا معاهم. سليم صالحي لا غريف وجدتوها سادير سيتي بروغرامي بيان سور سيتي بروغرامي وي نو احنا عندنا 6 mois نهضروا مع بعضنا نو مي هاد لوبيراسيون تاع لاغي 5 مينوت سي اون وي بيان كونسيرتاسيون سور احنا كان عندنا نورمالمون في لاتريف تاع جونفي تفاهمنا بنديروا وين رينيون نتلاقاو كاع قلنا هضرنا كاع لي جوار قلنا نجيبوا شاك كلوب يجيب 3 جوار يجيب زوج ولازم يجيب مع ان جون باسكو فاني جون يجي تفاهمنا مي ما كانتش لا بيريود كطيحتنا في تاع وقت الفوت كي بغينا نديروها في وقت الفوت قال لك سي انتردي باسكو تقدروش ديروها الفوت اي قلنا خلوها فان سيزون. Depuis tout à l'heure, vous parlez des cotisations parafiscales et fiscales et concernant le côté social. Mais a priori, au sein des joueurs, selon certaines sources, les joueurs ne veulent pas cotiser. Aujourd'hui, les joueurs disent, nous, on prend le net, on s'en fout des cotisations. Beaucoup de joueurs parlent comme ça. Qu'est-ce que beaucoup, vous avez un chiffre? Oui, beaucoup. Bien sûr. Pratiquement 80% de l'effectif de la Ligue 1, des joueurs avec lesquels on a discuté disent nous ne sommes pas intéressés parce que notre carrière elle est trop courte, on amasse le maximum d'argent et puis les cotisations on s'en fout. معليش انا نهضر اسكو لي Oui, bien sûr, vous avez bien des معليش حنا exercices. ماشي كوتيزيو اسكو لي كلوب راهم يكوتيزيو لا بار تاعهم كاين اون بار تاع كلوب وكاين اون بار تاع جوار Oui. لو سول كلوب جاسبر مانيش 100% مي عطاوني خبر باللي لو سول كلوب سي ليسما اللي عنده لي جوار كاع في لي Le فلا Mousia كازا également, parce que son attraque. cette saison mais حنا نهضروا دوبي 2010 ملي بدا لو بروفيسيوناليزم انا جيسبر كو لي بريزيدون ولا لادمينستراسيون ولا ما داروش اون جورني لي جوار ولا فهموهم شنو هي اللي دروا تاعكم في هذا صوالح كونتر قال انا دي 60 ولا 70 اي الله يسهل عليه نو جامي انا في شلف جامي عيطوا لي قال لك نشوفوا لا سياسيون تاعك في لا كازرولا جامي ما كانش من هذه كاين وانتم les joueurs ما تقلقتوش ما قلتوش un jour mais messieurs il faudrait nous associer ولا حتى اليوم pourquoi pas avant جات لوكازيون هذه هضرنا عليها في جونفي قلنا بنديروا اون سانديكا اللي ديفوندي وميم طون تفهم لي جوار الحقوق تاعهم في هذه سيرتو في الكازورال ولا كاسنوس كيف ميم هضرنا بنديروا ان ستاتيو لي جوار باسكو انا نشوفوا ليكزومبل لي زونسيان جوار قلت لك انا كي نشوف دي فوا دي كرون جوار في لاجيري يغيظوني فاتوا داروا دي بونجور تاع لي كلوب عم يلمدوا لهم يلعبوا حتى في الفريق الوطني كاين دي زانترناسيون اكس انترناسيون لعبوا دوماج انا نقول لك والله كي تشوف هكذاك تغيظك عمرك تقول سي با فري هذا اللي يرفع لك الكل الجيريان ويدير هكا Zawi, est-ce qu'il n'y a pas danger de porter le problème juste sur le plafonnement des salaires que الجمهور ما يتفهمهاش يقول لك هذوما يحوسوا غير على الصوارد نو ما كاش منها شوف لو بلافونمون سالير جات لوكازيون est-ce que ça ne risque pas نو ما تريسكيش نقول لك علاه باسكو نقول لك حاجه حنا بيناتنا واش تفاهمنا او ديبي ماشي نهضر عليكم نهضر sur l'extérieur الجمهور لا نهضر لك واش حنا واش تفاهمنا لازم او موا كيما يقول لك نديروا اون سانديكا اللي ديفوندي كاع لي جوار صافي سي با لي سالير الروتات تاعهم كل شيء باسكو كي تشوف الشعب يهضر يقول لك هذا جوار تاع 200 مليون هذا جوار تاع 300 نو هذه هضره تاع راديو تطور نقول نسميها انا باسكو حنا كي ندخلوا ستاد ما ماناش نلقاو لو بوبليك هذاك اللي يعاوننا صافي لا سيونس ماشي عندنا داخل كونتر دي فوا تروحوا دي ستاد اقسم لك بالله تخاف ما تخرجش منه صافي ماناش نخمو على زي الفوتبول نخمو اسكو نخرجوا حيين ولا كاين دي ستاد سي با كاع الشعب عنده الحق يهضر باسكو واش نقول لك كيما يشوف ان بون سبيكتاكل يهضر يقطع كما يبغي انا نقول باللي البروبليم ماهوش في لي سالير كون نعاود نرجعوا لو بون سبيكتاكل نديروا 5 ولا 6 سيونس نشوفوا لي زيكيب واش عندهم دي مويان انفراستركتور ستاف ميديكال ستاف تكنيك كل شيء صافي ناقص صوالح بزاف ناقصين في الفوتبول باللي يولي ان بون روندمون والله اللي يحوسوا السبيكتاكل هذو سي با لي بلافونمون سالير قادر نديروا 1 مليار ما تشوفش ماتش مليح حتى نخلصوا الجواب 1 مليار ما تشوفش ماتش مليح vous êtes en train de dire en d'autres termes que les clubs ne sont pas structurés en tant que club professionnel حتى حاجه ما تبدلت avant la Coupe du Monde 2010 واليوم حاجه ما تبدلتش
حاجه ما تبدلش. نقول لك حاجه واش تبدل في الشامبيون تاعنا لي زاربيت جابوا لهم ناضوا لا لوجيك والله هذا سي لا فيريتي. Ah, je veux dire, vous êtes joueur. Des fois, ils n'utilisent pas. Les arbitres n'utilisent pas ça. دي فوا ما يمشيش واش تبدل؟ واش تبدل؟ ما تبدل والو كونتر تبدل والله ماني نو ماشي نقصر نو من 2010 لهنا. Zawi, vous êtes à Schleuf. Vous avez fait les éliminatoires Coupe du Monde 2010. Après 2010, on décide la Coupe du Monde. Entre avant 2010 et après 2010, qu'est-ce qui a changé? والو ما تبدل والو كونتر. انا جيسبر كو لو نيفو ريغريسا شويه في الفوتبول. حاجه باش تبدل لا ماجورتي سي دي جان مي لو نيفو تاع الكلوب هبط شويه في كاستيون روندمون. حاجه كاستيون ادمينستراسيون ولا بروغريسيون في الكوتي ميديكال ولا حاجه ما تبدلتش. Non, mais Mahamar, ils ont raison dans le sens où... Je dis pas ils ont tort. Non, d'autant plus raison parce que l'argument massu pour l'opération Hadith, le plafonnement des salaires, beaucoup de gens disent il vaut mieux 120 millions ou ils dorment. Alors qu'ils te ferment 200 millions ou ils dorment 3 mois ou là 4 mois. Mais aucune garantie, même à 120 millions, ils dorment. C'est ça le truc. Les clubs, en même temps, ne sont pas contrôlés. Il n'y a aucun club qui prévoit... C'est-à-dire, vous abordez l'aspect direction nationale de contrôle Bien gestion, sûr. encadre fair play Bien financier. sûr. Aucun Est-ce que président ne présente un budget prévisionnel qui est validé Pour par permettre de s'engager pour déjà. permettre de s'engager. cahier des charges. نعطيك Oui. معلومه كيسيون معليش. Ça va, on change. كيسيون Prenez ma place. لا انا كيسيون انا كيسيون نضربها عندك تروح لي بريزيدون. اسكو لي بريزيدون فاهمين سي كوا لو بروفيسيوناليزم؟ بريزيدون عندهم 4 سنين وما يجيروا في لي كلوب تاعهم. اسكو في 4 سنين هذوك فهموا سي كوا لو بروفيسيوناليزم؟ اسكو كاين حاجه اون بلان تاعهم في البروفيسيوناليزم؟ حاجه واحده هنا نهضروا لا لوجيك. ما كاينش بريزيدون ما يخافش من الشعب، يخمم غير الشعب. يقرا لي جورنو ولا يشوف لي سيت ولا دوك لي باج فيسبوك ذا الشعب ماهوش باغي الكلوب، لازم تجيب لي جوار، لازم دير يخمم غير ريزولتا. كيب ما انفستيش قال دارت سونتر فورماسيون، كيب ما دارش والله الدوله ما تسهلت لهمش هذا بالكاي تشارج الجديد هذا اللي عطات لهم. عندنا 4 سنين ابال جيسبر كو طاهم لي بابي تاع البروفيسيوناليزم شونجاو لي كونترا Non, il n'y a pas de licence. Il n'y a aucun club n'est professionnel. Parce qu'il y a pas de... C'est une licence délivrée par la Confédération africaine de football. Aucun club. Il y a une Alors, réalité, question. il y a une réalité aujourd'hui qu'il ne faut pas occulter. Parce que vous dites que Radio Trottoir, alors que ce n'est pas Radio Trottoir, on sait pertinemment aujourd'hui qu'il y a des joueurs, par exemple au Mouloudia, je cite le cas du Mouloudia parce que derrière eux, la Sonatrach, qui touche pratiquement en une saison presque 3,5 milliards. Est-ce que vous pensez que ça ne choque pas un petit peu le petit salarié qui touche 20 000 dinars 3 milliards et demi, il y a des joueurs qui touchent en une année. نعطيك حاجه هذه وين؟ وي. مولوديه. وي. صدق كي تروح تشوف المولوديه ونوتر كلوب لا بريسيون تاعهم ماشي كيف لي ديريجون تاعهم يجيب لك جوار تاع 4 مليار بل يسكتوا الشعب. هذه فو هذه فو لا استراتيجي تاعهم البوليتيك تاعهم ماهوش ماشي صحيح. صافي المولوديه لازم تجيب دي جوار دي ستار قال اكزومبل بان فلان كتبوا عليه بزاف لي جورنو يجيبوا هذاك بنسكتوا الشعب. نو هذا هي الغلطه والله راحت. ما تحسبهاش جوار خاطئ. جوار تعطي له 500 يدي 500 تعطي له مليار يدي مليار يا ابري. هذه الغلطه لي كلوب لي ديريجون بلي سكتوا الشعب قال ايا ندير ان بون رونفورسمون. نعطيك كيسمو ان كلوب ديما يجي لي البريزيدون تاعو يهضر انا جبت لكم لي جوار هي ابري هاك جبت جوار ما درت والو خسرت 10 مليار ما درت والو. صدير ما عندكش استراتيجي. صدير البلافونمون السالير ماهوش هو المشكل. البلافونمون كي عارف فيها تجيري عارف فيها تركيتي. Alors justement, est-ce que, on va parler de plafonnement des salaires, pour revenir à Rachid Abed, qu'un joueur touche 3 milliards, ça ne doit pas choquer. Parce que Cristiano Ronaldo touche bien 13 millions d'euros par an. Ça, c'est pas ça qui choque et ça ne choque pas. Et en principe, ça ne devrait pas choquer puisque la carrière d'un joueur est courte et il négocie. Il ne met pas le couteau sous la gorge des dirigeants. Moi, je vais aller sur un autre aspect. Est-ce que vous ne pensez pas qu'on doit plutôt plafonner la masse salariale et qu'à l'intérieur du club, on s'organise différemment? Est-ce que vous ne pensez pas que c'est ça la solution? واش هضرنا قبيل في لي كوليس هذا هو نورمالمون لما صاليات كيما يقول لك دير ان بلافونمون ليها هذا هو. وهذه في بالي الحل الوحيد هذا هو اللي راح يسلك في بالي هذه مع المسؤولين نتاع كرة القدم الجزائرية. La masse salariale aujourd'hui de l'ASO, par exemple, mensuelle, elle est de 1 milliard 300 millions de centimes. Par exemple. Comparativement à celle de l'USM du Moudia qui est pratiquement à 4 milliards. Donc il y a quand même une. احنا مش كي قلتوا لا ماسالير لا ماسالير سي بعد قسمات لنا على بالي C'est احنا comme l'a dit Mamar, plafonner la base salariale. Il faut la dispatcher, mais il ne faut pas dépasser un seuil au niveau de la masse salariale. D'ailleurs, même le MJS avait évoqué cette. C'était une possibilité. Voilà. Qu'est-ce que vous dites, vous? Puisque vous dites vous êtes
Vous allez constituer le syndicat pour ne pas. هذه فيها تقدر لي كلوب اللي يكون عندهم دي جوار فورماتور دي جوار طالعين بالك تعاونهم بصح كيكون عندهم دي جوار قاعد ستار في بالي ما تكفيهمش في جيسبر نو. Non, c'est-à-dire, il a raison, il ne faut pas que ce soit une masse salariale identique. Non, il faut qu'elle soit plafonnée. Pour dire, il faut qu'elle soit plafonnée et encadrée. C'est-à-dire, par exemple, la Direction nationale de contrôle et de gestion pourrait vérifier, avant le début de la saison, est-ce que le club a les moyens financiers de s'engager et de pouvoir tenir ses engagements avec les joueurs. Quand on sait que 95%, c'est la masse salariale dans un club. Le plus gros budget, ou j'allais dire, pas le plus gros chapitre, pardon, c'est la masse salariale dans un club. انا واش نقول لك شويه في الكوميرس هكذا ما نفهمش مي جيسبر كو لي كلوب كاع ديفيسيتار كنت تحسب هكذا في اللي يجي لي كونترولور يجيو في ديبي سيزون يهبطوهم كاع الدوزيام ولا تروازيام ديفيزيون هذا لوجيك. Ça vous choque que les joueurs ne soient pas associés? Est-ce que ça vous choque? Est-ce que vous dites pas رانا حنا المنسيين on fait le spectacle وحنا المنسيين؟ نو احنا حضرناها احنا راح نديروا راح نكريو هذه السنديكا هكذا باسكو باللي يعرفوا باللي الفوتبول سي با غير فاف ليغ بريزيدون كلوب سي ميم لي جوار فاني وما يعطونا 10% نهضروا بها اكزومبل باسكو هذو كيما يقول لك vous avez des droits vous les joueurs vous avez des droits mais vous avez également des devoirs bien sûr des devoirs حنا كي نعطيك حاجه كي يكونوا كاين لي كونديسيون فافوري اكزومبل كيما قلنا قبل دي بو ستاد لا سيكوريتي دي بون فورماسيون ميم في لي كلوب كاين اكزومبل لي زونطريمون كاين لي ستاد وين تونطريني حنا نهضروا لوجيك دوكا الفوتبول الجيريان ماشي نخمو صافي دير قال نخمو نطيحوا على الجوار النيفو ما كانش مي نشوفوا النيفو علاه ما كانش ليبيا عاد الحرب بعد 5 سنين ان كلوب تاعها راه يلعب في الشامبيونز ليغ هذيك علاه منين هذيك جابوا دي جوار نو سي لا فورماسيون تاعهم لا باس كيفاه كاين طالعه champion d'Afrique au niveau les joueurs لوكو علاه منين هذيك باسكو كانوا يفورميو داروا اون بوليتيك انا قصرت مع دي جوار مع الجوار الليبيان اللي معنا عباك لي 50 ولا كانوا ليبيا يخموا كانوا يفورميو في لي جوار تاعهم جان احنا نسينا لا فورماسيون نسيناها بيان سور انا نعطيك حاجه ان اكزومبل انا ديريامون ليكيب كادي تاع الشلف دات كوب دالجيري الناس كاع قلت لهم ودي في غلطكم تعرفوا باللي كاين بون فورماسيون شوفوا ليكيب هذه شحال طلع منها سينيور ثم تعرف باللي صح انت تحت تقدر تجيبه بصح بل توصل 5 و 6 جوار او نيفو ويكون عندهم نيفو مليح هذيك هي كما يقول لك الغانيا هذاك الخدمه اللي تخدمها هذاك قال انا اليوم خدمتي درت انفستيسمون درت لا فورماسيون طلعت 5 جوار هذا هو البروبليم هنا في الجزائر لا فورماسيون ماهيش دار مليح على كنا قبل نهضروا لو جوار جون ما عندوش لي مويا اكزومبل ترونسبور ما كانش الستاد وين دار ما كانش يخرج من المسيد 45 يوصل يكمل هذيك يدير مان با ربع ساعه تاع اونطريمون ولا لا فورماسيون اعطيني ولا لا فورماسيون. Alors Zawi, nous les journalistes quand on vient on dit mais monsieur vous nous proposez un spectacle des plus déplorables, c'est pas du y a pas le niveau. Pour vous on n'analyse pas en profondeur? بيان سور احنا نهضروا لوجيك دي فوا حنا بيناتنا كي نلعبوا ماتش تشوف لو ماتش هذاك تقول سي تحشم على روحك تقول هذا ماشي نيفو لعبناه نهضروا لوجيك الواحد ما يخرج منها صح اكتيلمون في الجزائر النيفو تاع الجوار ماهوش 100% مليح والله كاين ناقص بزاف علاه سي فري دوكا الغلطه مدينها لي بريزيدون باسكو لي بريزيدون هما اللي يهبلوا لي جوار 300 400 بزاف. Vous êtes pour une grille des salaires? بيان سور Négocier, bien sûr. Non, كمل لك هذه. Négocier, mais malheureusement, je voudrais rebondir sur quelque chose, négocier. Au lendemain de la journée de protestation, le président de la Ligue football professionnel, Mahfoud Karbadj, a été catégorique. Je refuse tout chantage et que cette mesure de plafonnement de salaire sera appliquée. C'est-à-dire, il ne laisse pas la porte à d'éventuelles négociations. Moi, je voudrais connaître un petit peu votre position. بصح مليح معليش هذه زيد كمل لا فراس كومبلي هذه زيد كمل قلت لك هكذا زيد كمل ما عندهمش النيفو. وي ولي جوار ما عندهمش نيفو ما عندهمش مستوى. معليش هذه الاولى والثانيه معليش هو كيقدر يديها حتى واش يبغي باسكو هو رئيس الرابطه الجزائريه احترافيه رابطه احترافيه والجزائر وحنا والجزائر الجمهوريه الجزائريه ديمقراطيه ماهيش مملكه ماهوش قرار فهمني بصح هذيك التاليه غلط فيها هذه عنده الحق رئيس الرابطه يقدر يقول واش يقول بصح هذه تاع اللاعبين ما عندهمش مستوى ما راهو رئيس رابطه اللاعبين ما عندهمش مستوى صافي نسموها هكذا عيب نو انا نحترمه بزاف رئيس الرابطه غلط ولازم يطلب اعتذار من اللاعبين باسكو قال اللاعبين ما عندهمش مستوى وهو ما عندوش عامين كان هو اللي ينتدب اللاعبين هو اللي كان يجري في فريق شباب الوزداد. وهذه تاع الشونتاج جو ريفيج الشونتاج ماهوش شونتاج نو ماهوش شونتاج. Alors je vais faire justement je vais rebondir sur ça je vais faire un peu de fiction je suis à Khayel. Supposons que la ligue professionnelle campe sur ses positions et dise c'est 120 millions pour l'international et 800 000 dinars pour le footballeur non international. D'accord?
Et vous, le syndicat, vous dites on doit négocier. Le syndicat qui va voir le jour. Supposons qu'il n'y ait pas d'accord. Vous seriez capable d'aller à une grève des joueurs? Non, supposons. Est-ce que c'est une éventualité? C'est-à-dire réunir l'ensemble des capitaines, réunir pour dire, bien, nous, on peut faire grève également. ثم تعرفش نبدلوا نحوا الستاتيو تاع الجمهوريه الجزائريه ونديروه المملكه الجزائريه صدق نرجعوا للروايوم صدق ماهيش بلاد ديمقراطيه نو عندنا دستور راهي الجمهوريه الجزائريه Non, mais je vous dis, est-ce que vous pouvez aller vers une grève? راه كاين قانون العمل Mais la question que vous posez, le khayal, supposons que chacun يقعد في الموقف ديالو. Est-ce que وما تفهمتوش est-ce qu'à un moment donné vous vous dites pas ben on peut faire grève? انا شوف انا الاولى اللي جابتني هنا عندكم انا جو ديفون كيما يقول لك ميكوكيبي لي جوار صحابي اللي عندهم Et ça on le comprend. ما عندهمش لو الصلال هذا اللي يهضروا عليه الكونتار يناسبهم هذا البلافونمون باسكو مازال ما لحقوش انا جيت نديفونديهم رجال لاسيرونس لا روتريت كاين صوالح بزاف اكزومبل كاين دي جوار بزاف اللي مبليسين ما مش يلعبوا دي شومور ما مش يلعبوا On peut prendre des exemples. Il y a eu Rahim de l'USMA d'Alger qui s'est blessé en plein match, sa carrière a été terminée. On peut citer d'autres exemples des joueurs qui ont mal terminé. Draoui, que Allah yarhamou, on peut citer. يخلف الجوار تاع اللي اسمه لو جون تاع الحراش نسيتو Les maîtres. لا بوعلام انا ما نعرف لا سياسيون تاعهم كيف اسكو راه يخلص ماهوش يخلص انا نهضروا هكذا كاين دي جوار في ديبي سيزون ما سينياوش كاين دي جوار راهم خرجوا في الميركاتو دي شومر شكون اللي يديفوندي عليهم هذو حنا هذه السانديكا نرجع عليك تاع لا ما قبلش هذه la deuxième partie vous y répondrez tout de suite après la page publicitaire. On reste avec Samir Zaoui. أنت من عشاق الكرة العالمية للتعرف على جديد البطولات الكبرى وفريقك المفضل عالميا. عنوان واحد، يومية الشباك توفيك بأدق التفاصيل وآخر تطورات الكرة عبر العالم. تغطيات أهم المواعيد الكبرى، حوارات يومية مع نجوم الكرة العالمية، آخر الأخبار، تقارير، إحصائيات، أسرار وخبايا. الشباك، تأشيرتك للإبحار في أعماق الكرة الأوروبية. Deuxième partie de l'émission, Samir Zaoui. Vous revenez à ma question. Alors, نتخيلوا كل واحد يقعد في الموقف ديالو. ثم تكون حاجه اخرى انا في بالي هكذاك راح يصراو بزاف صوالح مش ملاح في الشامبيونا الاولى يكون ديبار تاع بزاف لي جوار لي زوتر شامبيونا اكزومبل ما نروحش للخارج نهبط غير تحت Hachoud, je pense que c'est dans compétition d'aujourd'hui si je me trompe pas, il fait une déclaration, il dit attendez, s'il y a plafonnement des salaires, moi il y a le Raja et le club africain qui me demandent. Déjà, c'est un des joueurs qui partirait, sans compter d'autres joueurs. Mais moi, je voudrais revenir indépendant. Je reviendrai à la question du départ des joueurs. Je voudrais revenir. Vous êtes, supposons, il y a le syndicat, il est là. Mahfoud Karbech bloque la porte des négociations en disant c'est comme ça et pas autrement. Est-ce qu'il y a l'éventualité de ne pas débuter le championnat le 16 août, par exemple? non, انا ما نقدرش نريبوندي باسكو مانيش عارف كومون سا سباس لي لوا في الفوتبول مونديال ما نقدرش غير هنا كاينين فيفا ثاني حنا لا ليغ الاولى تروح لا فاف الاولى تفاهمنا لي جوار كي نديروا سانديكا الاولى نكونتاكتيو البريزيدون لا فيدراسيون لازم يكونوا مش هو لازم يكونوا كونوا باسكو هو البريمير ريسبونسابل الفوتبول الجيريان هو ثم. Donc vous dites, moi si je comprends bien, vous dites nous on veut négocier, on veut discuter, la porte elle est ouverte, c'est ce que vous dites. بيان سور احنا كي نكريو السانديكا هذه يكونوا ناس اللي يديروهم هما اللي نيغوسيو الحقوق تاع لي جوار البلافون تاع الصالار انا نقول لك حاجه انا شويه افيك البلافون تاع الصالار بصح مش بهذاك لو بري كاين ان بري يزيدوا يطلعوه باسكو كاين دي صح كاين دي جوار لازم ينقصون في البري بلي يولوا يلعبوا باسكو كي الدراهم بزاف يغووا الانسان صدير يخلوه ديما ما يشوفش خدمته على باسكو سيرتو حنا لي كلوب ماهمش بيان ستركتوري كوتي بروفيسيوناليزم لي موان تاع لي زونطريمون كيفاه الجوار يوجدوه كيف هكذا نهضروا غير اكزومبل ناقص لك دراهم نعطيك دراهم صدير الكوتي تاعنا تاع الصح الخدمه تاعنا ماش نخدموا فيها. Je prends le meilleur exemple, c'est M. Boumela, qui était président du Mouloudia d'Alger. Le salaire est un droit, puisque vous, joueurs, vous signez avec une entreprise, avec une société qui dit je bloque les salaires, je libère les salaires. Or, le salaire est un droit, quel que soit le résultat, parce qu'en sport, vous pouvez perdre ou vous pouvez gagner. Je vous regarde dans les yeux et je vous pose cette question, Samir Zaoui. Si le plafonnement des salaires est maintenu, est-ce que cela veut dire que ça va inciter les dessous de table entre président et joueur? Je vous pose la question. انا فاني نجاوبك ونزيد نعطيك نوتر كيسيون يا دي جوار يلعبوا في ان كلوب اكزومبل اكس وراحوا سينياو وغادوا في الكلوب هذاك. Par exemple, Douha, il était à Al Harrach, il part à la JSK. على راح جياسكا يبغي يزيد زيتون نو نهضروا لا لوجيك على خلى الحراش وراح جياسكا دوخا على الجوال اللي كان في الكلوب وراح صافي راح لجل
في جياسكا فيها الصالير خير نتاع الحراش. Ça veut dire on va déclarer 120 millions et le reste on va pas le déclarer? نو انا ما نتهموش بصح Non, non, il y a le risque. نو انا اعطيني اللي ديريجون تاع الحراش، اعطيني يقول لك شحال الدوخه يدير في الحراش. Il était à 140 millions. 140 مليون. صافي دير لا راح جياسكا سي بليس دو 140 مليون. نهضروا لا Donc ça veut dire qu'il y aura 120 millions et le reste va être donné sous la Ouais. table. Sans également qu'il y ait la protection du joueur, tant sur le plan de la retraite, la sécurité sociale, et j'en passe, et j'en passe, et j'en passe. انا نهضر هكذا راهم لي بريزيدون اللي هما اللي سطعوا القانون هذا هما مخترقوه الاولين. وعلى بالك سي لوكازيون ليهم يقول لك كاين دي بريزيدون يساعدهم باسكو علاه ديما يحوس على الجوار هذاك اللي موان 100 مليون باسكو علاش بيجي تاعو بصح حنا لا بليبار دي زيكيب كاين 7 ولا 8 كلوب عندهم لي موان باش يجيب جوار تاع 800 مليون مش غير 500 مليون مليح عليهم. شكون نعطيك ليكيب اللي ما ترونفورسيش دركا والعام اللي فات قريب طاحت والعام اللي فات راحوا لها الشامبيون والعام اللي فات على جال لي سيبورتور راح تسنى 120 مليون. شكون يلعب 120 مليون؟ واحد ما يلعب لها. نهضروا لا لوجيك. هيا يعطيني اكزومبل الميور جو بيتور تاع الشامبيون هذه ولا Et bosser. اي بوسي C'est un étranger. ان étranger. Après on descend Ahmiti qui part au club africain. Après on descend on retrouve Heshout. حشود يلعب لك 120 مليون. Ou Bougaroua qui a signé au بوغرو يلعب CRB. لك 120 مليون 13 سيربي. نهضروا لا لوجيك. الواحد يقول ديجا هما مخترقوا القانون اللي بريزيدون هذو اللي داروه. انا نقول باللي لازم يعاودوا حسابهم باسكو هكذا ما تزيدوا نرجعوا الشامبيونات تاعنا نرجعوها في شامبيونات مرتشيه ورشوه ويولي كيما يقول لك الشامبيونات تباع يولي لي ماتش تباع علاه باسكو خلاص يولي ما كاينش كاين قانون ما كاينش نظام. انا نقولها هكذا. Messieurs. Non, il a raison. Moi, je suis d'accord avec lui. Dans la mesure où le plafonnement des salaires est en contradiction avec les règles du professionnalisme. Un club qui veut être professionnel. C'est en contradiction avec les lois aussi. Hein. Non, mais plafonnement surtout des avec le professionnel. Un club qui est professionnel affiche des ambitions. Moi, demain, je suis l'USMA d'Alger. Je veux être champion d'Afrique. Il faut ramener des joueurs qui peuvent m'aider à être champion d'Afrique. Donc, impossible que ce soit des joueurs algériens ou là, des joueurs étrangers. Si je veux ramener le meilleur joueur du Ghana ou là, du Nigeria, il ne va pas venir pour 12 000 euros. Non, pas Il 12 faut- 000 euros, moins. Ouais, 10 000. اعطيني لي جوار فان كونترا تاع الاسما. كاين جديات كاين فهم كاين هذو سينيو 120 مليون هذو. ما يسينيوش نو سي فري سي فري سي تبقى فهمونا كي داروا القانون هذا. انا هذه ما جي با كومبري هذه فهم انا فهمني هذه كيف هذوك الجوار كان يدي 250 ولا 240 دوك يرجع يسيني 120 مليون في الكلوب تاعو ولا يروح ان اوتر كلوب يسيني. هاي Mais il doit y avoir, qui m'a dit Mahmoud Jabbour, il doit y avoir certainement les dessus de table. Il C'est de Ça va c'est de entraîner les dessous de table. J'ai pas dit qu'il va y avoir. hein. Attendez. Ça va entraîner les dessous de table, c'est évident. Parce que comme vous l'avez si bien dit, un joueur Non, qui le part pro- d'un club à un autre, il ne va pas aller pour faire... Et les entraîneurs. صافي دير هكذا صافي دير نخلوها هكذاك صافي ما نديروش كما قال بروتيستاسيون ولا هكذا. Non, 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 on n'a pas dit ça. نو خلوها علاه مادام تمشي هكذا. اي انا دوكا نسيني ب 200 قال ما كاين 120 والكاتره تاعي دايها. علاه Et les entraîneurs. انا نهضروا باللي ما يكونش كاين هذو الصوالح. حنا كونتر هذه كيما يقول Les لك entraîneurs, c'est une bonne question. Je vous pose la question. Est-ce que vous dites pas pourquoi les joueurs et les entraîneurs? les entraîneurs. Peut-être parce que c'est une population plus. Vous êtes plus nombreux les joueurs. Peut-être c'est pour ça qu'on touche aux joueurs, qu'on touche pas aux entraîneurs. بالك وي. Vous vous êtes posé la question? Vous les joueurs. جات في بالي مي Vous les joueurs. Quand vous discutez entre vous, vous n'êtes pas dit mais انا نقول pourquoi que nous? انا نقول بالك لي زونتينور يدير لهم نوتا سيستم قال افيك اوبجيكتيف tu gagnes le championnat tu touches le salaire ده في لافان تدي دراهمك تلعب المانتيان تدي طون تطيح موان هكذا. Ça veut dire, alors on va avancer sur cette question-là parce qu'on va parler de l'équipe nationale également. Là, c'est les vacances. Vous allez travailler pendant les vacances justement pour la mise en place de ce syndicat? نو انا شوف انا قلت لك سوي با بورت بارول تاع لي جوار Non, ولا non, mais quand je dis vous, أنا- c'est oui. أنا Vous, شوف. joueurs, je parle de l'ensemble des joueurs. أنا Et des عيطوا- capitaines d'équipe. انا عيطوا لي ديجا عندنا كيف يقولوا اون جورني راح نديروها نتلاقاو بل نديروا هذه السانديكا اوبليغاتوار نديروها سي با على جال البلافونمون بل تبروتيجي لي جوار ليكزومبل هضرنا جبت رحيم جبت بزاف On peut en citer plein. Hein. بزاف كاين دي جوار كاين دي جوار شوم اللي فاتوا هكذا بل او موان نبروتيجيو لا جينيراسيون الجايه بل يخموا غير يلعبوا باسكو كلشي الجوار كيكون بيان بروتيجي في الكاع لي كوتي في بالي يدير ان بون سبيكتاكل بصح الجوار كي يخمم في دراهمو في لاروتات لا بيسير بيان سور ما يخممش على الفيزيك تاعو يخمم غير على دراهم باسكو على بالو بلي الوقت اللي انا فيه كلشي بدراهم. Est-ce que vous pensez avoir, quand je dis vous, Zaoui, je parle des joueurs, hein, pas Samir Zaoui, est-ce que vous pensez avoir une bonne opinion chez le grand public? شوف لو بيبليك الجيريان معروف نعطيك حاجه Je parle de tous les joueurs, Non. Ligue 1, Ligue 2, hein, pour qu'on se mette d'accord. على بالك كي تشوف البيبليك الجيريان كي يتهضروا على الدراهم يجي كاع كونتر دراهم باسكو نهضروا حاجه نفهموها ربي رازق دوكا لا كان
انت هذا من عباد والله يقدر يلعب فوتبول ما يقدرش يلعب فوتبول، يقدر يشتري لك حنا شو مدور ما يقدرش يشتري ما لك، تقدرش تعرف. ما يقدرش. ربي رزق، ما نقدرش نقولوا كاع دي جوار، ما نقدرش نقولوا كاع طباء، كل واحد ربي واش كاتب له الرزق تاعو. انا نقول بلادنا باه تطلع الجوار يخدم خدمته، الماصو يخدم خدمته، الجان هذا اللي راه يقرا والله كذا لازم يروح يخدم خدمته بالتافونسي لاجيري، باسكو كون نشوفوا دوكا حنايا ترود موند ماهوش يخدم في خدمته. Sur les 800 joueurs, je compte la Ligue 1 et la Ligue 2, il y a 800 joueurs. Bien sûr. Combien vous estimez à peu près les joueurs qui sont avec vous? Un chiffre approximatif ou un pourcentage sur les 800 joueurs à peu près, pour voir un petit peu votre représentativité. انا راني في لي كاتيجوري تاع لي البرفورمانس صالير ما يتوشيهاش، وكاتيجوري تاع المهضومين حقوقهم لي جوار اللي ما يتوشوش بزاف، وكاين دي جوار اللي يهضروا على لي بلافورمون صالير اللي فايتين 200 واللي فايتين 100. Vous êtes international. بيان سور وي. نو انا ما فهمتنيش، انا نسيتو بقى لي ان سيزون ونسيتو الصالير تاعي ماهوش بعيد على البلافورمون صالير، ماهوش حاجه صافي. انا نهضر على لي جوار اكزومبل، لي جوار كيما تاع الشلف، كاين دي زيكيب كيما شلف لي جوار تاعهم ما يتوشوش بزاف، هذاك راح انا نكون بورت بالور تاعهم في السانديكا. Ils sont nombreux. بيان سور Ah, ils sont nombreux les joueurs qui touchent. حنا نهضروا حاجه في الشامبيون تاعنا، هذا بلافورمون صالير شحال توشا بيبري؟ توشا ما يديباسيش 15%. شحال؟ 15% جوار توشا، لي جوار تاع مولوديه، توشا لي جوار تاع ليسما، كيلكو جوار جي اس سي جي اس كا لمسيو شويه. سطيف بصح لي زوتر زيكيب كاع الصالير تاعهم تحت 80 صافي داير يناسبهم. سي نو حنا ما نخلوش صحابنا وحدهم، كونتر ما نحسدوش صافي لا ما تجيش معاني حسدتو. انا ماذا بيا فاني الجوار هذا يدي 300 Et مليون. puis combien d'internationaux pardon, dans les différents... ما كانش بزاف، ما كانش بزاف. نو De moins en moins, en équipe nationale. Il y a pas حنا باش نهضروا سي هادو لي جوار، حنا لي جوار جايين ولي جوار اللي الصالير تاعهم ما يكونش، هما يكونوا بروتيجي كيما يقول لك، يديروا لنا ان ستاتي لا روتريت، نبروتيجيو كيما يقول لك لي زاني اللي لعبناهم، تكون عندنا هذه كارت شيفا. حنا ما كاين والو، حنا الجوار كيما يقولوا يلعب ان سيزون يكتب ربي تبليسه طفرت فيه واحد ما تشوفوا، ومام صحابك اللي تمشي معاهم دوك ما تشوفهم. situation difficile. بيان سور Sur un plan psychologique. كوتي بسيكولوجيك والله انا نشوفوا قلت لك لي بروف كاين بزاف، ومنها كتشوف حاجه باك انت تصرفها كيما تبغي. لي جيبي ليهم يديرون في الجيري، لي ماتش دي غالا يديرون زعما بالي. On a vu l'amicale des anciens joueurs de l'équipe nationale organiser des jubilés ou rendre visite à d'anciens joueurs. C'est parce qu'ils sont dans une situation sociale des plus difficiles. نورمالمون كي نديروا اكزومبل كتب ربي وكملت في الكارير تاعي، انا كي نديروا الجيبيلي تاعي ان شاء الله هذيك المداخن نديهم اسوسياسيون، نديهم الجامع بنوه، هذا هو نورمالمون، ماشي نديهم انايا قال كونترير. انا هذه دينا انا كي نشوف لي جيبيلي نخمم بزاف على روحي، نقول سبحان الله هاهم كانوا دي كرون جوار خير منا، كاين وين نبانوا حنايا نهضروا لا لوجيك. كاين دي جوار عندهم لو نيفو انترناسيونال يلعبوا في الريال مدريد، مساكن هاكشت راهم يطلبوا لهم بلي يعيشوا. Je reviens à vous. Cet été, ça va être décisif pour la création du syndicat. ما نقولش ساتيتي، نقول هذه اللي دي جور جايين ان شاء الله. Les 10 prochains jours. ان شاء الله تكون ان شاء الله. Il y a qui avec vous comme joueur? كاع لي جوار. Non, mais qui pour constituer le. اللي درناها صافي دير كاين نبدا نسيت لك لي نون تاع لي جوار. كاين بوغاش مولوديه، كاين لو ديفونسور تاعهم اكسس، كاين اللي خيروهم كاين سيربي، كاين مكحوت، كاين لافون سونتر De quelle équipe? سيربي بوركبا، زيد جياسكا، كاين بالعمري ريال، كاين معاهم نوتر جوار. Donc de chaque club, des 16 clubs de la Ligue 1. Ah d'accord, très bien. كاين 3 joueurs des 16 clubs de ميم la Ligue 1. دوزيام ديفيزيون راني كاينين، ميم يفكروا لعبنا معاهم كاين ديرا، كاين كاع. شوف لي جوار حنا نحكي لك هذه C'est bien cette solidarité. لو موا جونفي قبل ما تفاهمنا باللي نديروا سانديكا ديفوندي حقوق الجوار، سي با ديجا البلافونمون، حنا درنا تفاهمنا بنديروا On l'a سانديكا. compris. ما هذه Les acquis sociaux. هذه بلافونمون صالير جات غير داريالمون، اسمعني مليح. حنا درنا تفاهمنا هذه والله لا قبل ما يخرج بلافونمون صالير هذه او موا جونفي. هضرت كاع مع لي كابتن ديك قلنا لازم نديروا بروتيجي الجوار. قلت لهم شوفوا ليكزومبل لي ريتريتي، لي جوار اللي فاتوا هضرنا كاع، ميم لي جوار دو ديزيام ديفيزيون كونتاكتيتهم تاع مروان باتنا مديه كاع هضرنا، قلنا باللي قلت لهم باللي لمدوا كاع كيفاش دير لي سيناتور تاع لي جوار باللي نتوما هما لي ريبريزون تاعهم انا بالي جمعيه عامه يديروا هكذاك، ونسيو كيف نخلصوا المبلغ تاع النوتير وهذوك ونكريو السانديكا تاعنا. تفاهمنا كاع مي ما كانتش لوكازيون، كاين الفوت والفوت ما تقدرش دير Donc تجمعات. c'est dans les 10 prochains jours. Samir Zaoui, on va parler de l'équipe nationale, ancienne internationale. Je le rappelle, Samir Zaoui. Ça a été difficile parce qu'aujourd'hui, on sait que juste après le match contre l'Arménie, 2 joueurs vont devoir quitter le groupe. C'est difficile?
بيان سور كي نخرج من السانديكا اولوزمون كاين ليكيب ناسيونال دوك كنتفرجوا لا كوب دي موند ننساو شويه لي بروبليم هذا والله العظيم اولوزمون سي ديفيسيل والله En tant que joueur, c'est difficile à vivre. ما تقدرش ترياجي ثم سيرتو كيما لو كاس رانا حنايا Vous l'avez vécu, c'est pour ça que je vous pose la question. بيان سور حنا صرنا على باسكو Quand Saadane vous a écarté. بيان سور حنا سعدان كي نحانا ما نفورساش كونت نحانا برك هذا ما كان باسكو انا نسميها قضيه سياسيه بوليتيك باسكو لو ماتش تاع لا سيربي خسرنا 3-0 هنايا الشعب كاع سي با ليكيب تلعب كوب دي موند ايا قال نحي 6 ونجيبوا انا جبنا بن ستو الشعب وهدر معكم ولا ما هدرش؟ وحنا في الراديو سمعناها كونتار ويستاهل الراديو على مي هذه خطره هذه واش نقول لك لك انا نقولها ونعاودها اللي تنحى من بلاصه تاعو الجوار والجوار يكون اللي جابو في بلاصتو يكون خير منه Non, il y a 25 joueurs, il y en a 2 qui doivent quitter le stage. سي تري ديفيسيل كوتي بسيشيك ان غارديان والله غير واعره والله ان سي اون غارديان لانونس سيدريك ودوخا انا نقول لك انا نقول لك ان غارديان ونعطيك لو بروميي يقعد لو تيتولار مبولحي باسكو كي زيماموش كي دوخا كي سيدريك ما لعبوش في ليكيب ناسيونال انا نقول زعما لعب لي دو نو ما لعبش الى با ليكسبيريونس تاع كوب دي موند. بيان سور ميم كوب دافريك ما لعبش ما عندوش اكسبيريونس في النيفو هذا. Donc pour vous, ça sera Mbouleh. انا نقول مبولحي النيميرو 1 وثلاثه هذو ندخل حتى زعما مش ندخلوا في لي تروا غارديان نقول بالك من ثلاثه هذو ينحي واحد. Non, mais 3-2 ينحي واحد, ça c'est sûr. Mais beaucoup pensent que c'est plus Cédric les راح يتنحى. Et il reste un joueur de champ. Alors moi, je voudrais, sur les joueurs de champ, vous poser la question. Ça se joue entre Halish, Belkalem et Adlen Guedioura. Qu'est-ce qu'il dit, Samir Zaoui? L'entraîneur va privilégier Adlen Guedioura, c'est un joueur important, c'est un relais. Belkalem, il vient d'arriver dans l'équipe. Halish, qui est revenu cette saison à la compétition. Pour vous, هو يدير هكذا يدير في بالي اذا كان صح لونترينور بقى له الاشكال في لي تروا جوار هذو يدير ان بلان عليهم هكذا اكزومبل يشوف في لي كوتي كاع كومبيتيسيون يشوف لو بوست اللي خصو انا نقول باللي ما لعبش Adlen Guedioura, il a 4 matchs dans la saison. تحكم Halish, il a joué. Et Belkalem revient de blessure. Il a connu le bon et le moins bon. صافي دير اونتر بالكلام وغديولا. Et qu'est-ce que vous pensez vous انا نشوف باللي الا كانت بين كلام وغديولا يشوف الكومبارتيمون اللي خاصو فيه الجوار اسكو الى بوزوان دان ديفونسور ولا ميلي ريكيبيراتور ويدي الا كان بوزوان دان ديفونسور جيسبر راح يسمع في بالغديولا ولا كان يسحق صح ميليتير راح يسمع في بالكلام. هي شوف techniquement ça va se décider sur le besoin نو en termes de football. لي دو جوار تقول بلي مونك كومبيتيسيون ماهمش بيان باري لا كوب دي موند صافي دير المام كي يروحوا يلعبوا كوب دي موند ما يتكلش عليهم يخليهم بتاتر في لا ليست تاع خارج تروازيام شوا باسكو ليكيب تاعو راه باينه باسكو هادو راح يديهم صافي ما نقولش غاني لو تيتر تاع مونديالي سيتو هذا ما كان. هو باسكو قال لا ديرنيير فوا كونفيرونس دو بريس قال جي ان بروبليم au milieu de terrain là où le temps de jeu des joueurs n'est pas il inquiète quoi. وقال بلي ça m'inquiète le milieu de terrain تاعي ça m'inquiète. صافي دير اونتر حليش بالكلام هكذا نو هو دابري فايت في لا كونفيرونس دو شوف بريس شاك كونتينر عنده ليكيب تاعو هو في لونتينر ليكيب تاعو في راسو صافي دير هادو كي قالها هادو صافي خلاص هادو داخلين في ليكيب في التروازيام كاتيجوري صافي هو عنده لي تيتولار ميم لي رومبلاسون اللي دخلوا راه عنده هادو اي سون با بري ميم بالكلام ما كانش يلعب ويديروا ما كانش يلعب حليش رجع غير ديريرمون صافي اي سون با فري في الفوتبول اي سون با فري و مونديال تدي لي او موان 15 16 جوار يكونوا فري ولي زوتر جوار اذا كان صح. Pourquoi le stage ne peut pas remplacer. Pardon, allez-y Salim Salih, allez-y. Non, juste par rapport à ça, est-ce qu'il n'y a pas d'autres considérations que le football? Il y a des joueurs où يقول لك par exemple ما يتفاهمش معاهم ما يحبش leur comportement داخل الجروب. celui le patron bien sûr. يقول لك هذا même là كان technique, c'est-à-dire sur le plan du jeu, il peut être un peu mieux que Hadaya, mais je préfère celui-là parce que dans le groupe Ils seront en stage, hein, ça dure longtemps un stage. Surtout le groupe, si tu te protèges les groupes يكون عندك un bon groupe ما تخافش parce que tu vas passer une bonne condition. ولا كان عندك كما قلت ان جوار اللي يدير لك لي بروبليم في بالي تيكارتي حتى ولا كان سي البلان تكنيك وكذا بيان سور نو دوكا البروبليم والله قاعد دوكا لونتينور سي بون انا بور موا راه دير ليكيب باسكو هادو لي تروا جوار مونت كومبيتيسيون صدير ما عندهمش ميم كي يديهم يلعبهمش صح. راك تهضر على دو ساكسيو بالك نسحقوا واحد فيهم ما تقدرش تلعبهم. شوف نهضروا بغديولا ما عم يلعب في الميليو بنطالب الى كونفيرمي نو بنطالب الى كونفيرمي تايدر الى كونفيرمي زيد احسن يلعب احسن زيد لو كاتريام يبدا يجو كوتي زيد ترجع لا ديفونس. نحكي لك على لا ديفونس. لا ديفونس واش كاين عندنا بوغرا عندنا كادامورو ومجاني ومهدي مصطفى
بون ماشي فلاكس ما Ici, هذه on parle de l'axe. فلاكس فلاكس باسكو كادامورا ولعبوا فلاكس بوغرا. مع سلوفيني بوغرا. بوغرا كادامورا مجاني صافي يخص واحد يخص واحد دونك هدايا بالكلام ولا حليش سا سبو ا مومون دوني يدخل في اللعب. شنو نقول لك دوكا هو يشوف باسكو كنت تشوف بيناتهم بالكلام هذه لافي تاع لونتينور عنده بالكلام يكون خير من حيت باسكو هو يثيق بزاف فيه بالكلام. Exactement. هذا هو باسكو هو لاعب بزاف بصح كنت ترجع للجوال البري جيسبر كو حليش راه بري على حليش بالكلام. il a beaucoup plus باسكو بالكلام لعب اكثر ما لعبش في الوتور لعب ان ماتش ولا دو ماتش باك تبليس جيسبر ماهوش بري ولا نيفو مونديال حبيبي احنا ما نقولوش راح نديو لا كوب دي موند احنا 14 جوار تكفي نلعب لي 3 ماتش وبالك ان شاء الله نكونوا كاليفي بصح لي زيكيب اللي يخموا بلي يروحوا دومي فينال هما اللي يكون لازم لي 23 اب تواجدين هذا هو. Vous pensez qu'on peut passer au deuxième tour? انا نقول لك والله شفت تبعت لا بلجيك مليح تبعت فمام هذيك لا كوري تبعت مام الاخرى والله سي تري ديفيسيل والله سي نقول لك حاجه انا نقولها سي اون باس لو دوزيام تور انا نقول نو ماشي ميراكل نقول نقدر نروحوا دومي فينال. Ah bon? Vous savez qui on joue si on passe? الالمان L'Allemagne ou le Portugal? الالمان خير كان يرونفونش Ça sera une revanche, mais c'est une autre équipe d'Allemagne qui joue pas de la même manière. Non, mais نو شوف اذا كان ربحنا si on passe ah ouais. انا شوف انا دابي لو جروب تاعنا شفتو حنا رانا كواتريام بوزيسيون شفتهم كيف يلعبوا شفت لو نيفو تاعنا شفتهم عندنا دي جوار يسون كومون يسون بريباري مازال ما شفناش انا ليكيب ناسيونال تاعنا مازال ما شفتهاش كيف تلعب صدير ميم لي زيكيب اللي لعبنا معاهم المالي والبينا ما همش ان فري تيست ما همش نو ما Et même le dernier test, la Slovénie, c'était pas un bon test. ماهوش نقول لك علاه السلوفاني جاو بور اسيستي للماتش سيتو هذا ما كاين كونكيرونس ما كاين والو ميم هما ما يلعبوا والو ما بريباري والو شغل لي جوا اللي جابوهم سي دي برو خافوا رجليهم لعبوا ماتش نورمال. انا نقول باللي فري تيست سي لي ماتش دو كوب دي موند ميم لي ماتش اميكال هذو اميكو لي دو ماتش اميكو في زوج هذو في بالي ماهمش ان بون تيست. انت في بالك on aurait dû jouer avec un mondialiste اه وي باسكو علاه parce qu'il y a l'enjeu de la coupe بيان سور باسكو لي جوار كاع يبداو يبي le choix تلعب مع موندياليست اللي عنده لي جوار اللي عنده كيما يقول لك عنده لي ليست فيها 30 علاه باسكو ديما لي جوار يبغوا يبينوا بصح تلعب مع ايكيب اكزومبل البرتغال ولا هذوك سي دي زيكيب يجيريو على بالهم بلي يلعبوا الكوب دي موند لا ليست 23 باينه انا نخير انا ادفيرسير اكزومبل قال فرنسا عندها 30 جوار هذه نلعب معها باسكو على لي جوار تاع واحد قالت له على 23. Samir Zaoui, vous serez où pendant le mondial? لك بربي اني راح العمره Inch'Allah. ان شاء الله نجيب عمره ان شاء الله. Merci Samir, vous verrez les matchs de l'équipe nationale. Bien sûr, oui. D'accord, je vous pose la question. Merci Samir Zaoui d'avoir répondu à l'invitation. Merci de nous avoir suivis. Merci également. Je vous donne rendez-vous demain à la même heure.